نہ ولاؤ، امام رضا دی تساں زواری کریسو۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ بسم الله الرحمن الرحيم۔ يا صاحب الزمان أدركنا ولا تهلكنا بحق جدتك سيدة۔ حسین دی عزت دی صلوات پڑھی کرو سارے۔ بسم الله الرحمن الرحيم۔ يا كاشف الكرب عن ولدي الحسين عليه السلام، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام۔ يا باب الحوائج، يا حجاب أم المصائب، أدركني في سبيل الله۔ مالک تہاݙا قبول فرماوے، جو نیک حاجات مالک پورے فرماوے، تہاݙے گھراں دی اللہ حفاظت فرماوے، بانیان دا فرش عزا قبول ہووے، بانیان دے مرحومین دے درجات بلند ہوون، صغیرہ و کبیرہ گناہ معاف ہوون، مالک واجبات ادا کرݨ دی توفیق عطا فرماوے۔ عزاداری دا سلسلہ مالک نسل اچ قائم و دائم رکھے۔ ساݙی لکھاں دی ہکا دعا ہے، ساݙے وارث دا ظہور ہووے، اساں اس قابل بݨ ونڄوں کہ سرکار دی زیارت ہو سکے۔ جتنے میں دعائیں منگیاں یا تہاݙے دل وچ نیک ارادے ہن، انہاں دی قبولیت واسطے سارے حضرات ہک مل کے صلوات پڑھو۔ اللهم میرے بعد میرے بھائی تشریف لائے، جتنی کجھ ترتیب ذاکرین دی ہے، تھوڑی ساری کریے، مجلس جاری رہی۔ میں کوئی لمبی چوڑی انتظار نہیں۔ پچھلی مجلس میں پڑھی صدقے تے، اڄ دی مجلس وچ تھوڑے جیہے لفظاں وچ میں خاک شفا تے ٻولݨا چاہنداں۔ جی ٹھیک ہے۔ جس بندے دی نگاہ میرے پاسے، خاک شفا شیعہ ہووے تے خاک شفا کوں نہ ڄاݨدا ہووے، اے نہیں ہو سکدا۔ تساں ڄاݨدے ہو۔ عرض کرنا چاہنا، خاک شفا کیا ہے؟ خاک شفا دے فوائد کیا ہیں؟ جس بندے دی نگاہ میرے پاسے۔ جی بسم اللہ۔ میرے چھیواں آقا فرمیندن، جتھاں ڈاکٹر تھک ونڄن، مریض دے ٹھیک ہووݨ دیاں امیداں مک ونڄن، جئیں مرض دا علاج ڈاکٹر آکھن نہیں ہو سکدا، میں امام پیا آہداں، اس مرض دا علاج خاک شفا ہے۔ جی بسم اللہ۔ نہیں؟ تکبیر! نعرہ رسالت! نعرہ ولایت! ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ ݙیکھو، او روز سڑدا ہے نام علی توں، بھائی تے بخار ویکھو۔ بھائی مومنو، میں سید ہاں، مولا دے منبر تے کھڑا، جھوٹ بڑا کافر ہاں، مولا دی مجلس کرݨ دا۔ اچھا بابا، توں ہی ونڄ، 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 ونڄ۔ اوئے جی، ونڄ، ونڄ۔ ݙیوݨ والے جو نہیں تھکدے، وقت کے۔ توجہ ہے بابا۔ جی بسم اللہ۔ کائنات دی ہر لا علاج مرض دا علاج ہے۔ تساں چندے ہل دے پئے، میرے کو نہیں ملے۔ جی بسم اللہ۔ لا علاج مرض دا علاج ہے خاک شفا۔ تکلیفاں دا علاج ہے خاک شفا۔ ݙکھاں دا علاج ہے خاک شفا۔ جاڳدے پئے تو جملہ گھنو۔ میرے معصوم آقا پئے فرمیندن، خاک شفا جیب وچ رکھ۔ اگر تیکوں خطرہ ہے، کہیں وݙے بندے کول ویندا پئیں ظالم دے سامݨے، تیکوں ݙر ہے جو متاں تیݙے تے ظلم کرے، جیب وچ خاکِ شفا رکھ، جے ہتھ چاوے تاں میں امام ضامن ہاں۔ ظالم بندہ تیݙے تے ہتھ ہی چاوے، میں امام ضامن ہاں۔ سئیں فرمیندن، سفر پیا کریندیں، خاکِ شفا جیب وچ رکھ، حادثہ تھی ونڄے، میں امام ضامن ہاں۔ عدالت وچ ویندا پئیں، خاکِ شفا جیب وچ پا، کیس تیݙے حق وچ ہوسی۔ ہوویں سچا۔ میں دی زمین تے قبضہ کیتی۔ تے وت آکھیں فتح نہیں تھئی۔ ہی نہیں۔ ہاں، ہاں، سچ تے ہے، حقیقت تے ہے۔ توجہ ہے؟ جس بندے دی نگاہ۔ ہاں، سچے تے کوڑے دے ݙو ذاتاں ہوندے ہن۔ اتھے ہک مولا دا فرمان ہے، تہاݙے حوالے کروں۔ مولا فرمیندن، سچے بندے دے کوڑ اچ کوئی راز ہوندا ہے۔ سچے بندے دے کوڑ اچ کوئی راز ہوندا ہے، کوڑے بندے دے سچ اچ کوئی فساد ہوندا ہے۔ سݨدے پئے ہو یا کوئی نہ؟ جے ہوویں حق تے، میرے معصوم آقا پئے فرمیندن، تیݙی فتح۔ توجہ ہے؟ میرا مولا پئے فرمیندن، ہک بندے پچھیا، سخی میں نماز تاں پڑھداں، الحمد دی ضد ہے۔ اے میکوں نہیں پتا الحمد وچ کتنے جہیں تے رکݨا چاہیدا ہے۔ مولا زبر زیر چک ویندے۔ رکوع والی تسبیح ہو سکدا ہے غلط، سجدے دی تسبیح غلط ہووے۔ مولا میری نماز تاں رہ ڳئی۔ میرا مولا اوندے منہ تے ݙیکھ کے آہدے، میکوں ݙسا، ہوویں ساݙے منݨ والا، نماز کیوں راہوے؟ اے جیں ویلے دی داد، محمد دی داد ہے، جیڑھے بندے میری ڳل سݨدے پئے ہو، جی میکوں صرف داد نہیں چاہیدی، جیڑھی چیز دا میں لالچی ہاں۔ ہاں، ہاں، میں تاں صرف واہ واہ نہ ہووے، نال تھوڑی تھوڑی دعا ہی ہووے۔ تھوڑی دعا دی ٹیک ہوندی ہے۔ حق، جی بسم اللہ، حق رکھݨا تاں کوشش کیتی کرو، نال دعا کیتی کرو۔ جی بسم اللہ، توجہ ہے؟ میں کیا عرض پیا کرینداں؟ چلو میں تو کچھ نہ بھائی، میں صرف نماز پڑھدا تے الحمد نہیں ٹھیک۔ الحمد تاں ایسی سورت ہے جیڑھی ہر رکعت وچ پڑھݨی پوندی ہے۔ اور ایندے بارے حضور پاک الحمد دے بارے پئے فرمیندن، اے جیڑھی سورت فاتحہ جیکوں الحمد سݙیندے ہیں، حضور پئے فرمیندن، اے جیڑھی سورت ہے، اے دعائی ہے، دوائی ہے۔ ہک رل کے، رل کے سوہݨا ناں، رل کے۔ مولا الحمد سدھا نہیں، غلطیاں تے وت کیویں قبول؟ میرا سیوا آقا فرمیندے، میݙی سݨ، خاکِ شفا تے سجدہ ݙے، غلطیاں ختم، نماز قبول۔ ہاتھ بلند کر کے نعرہ حیدر۔ خاکِ شفا تے سجدہ ݙے، غلطیاں ختم، نماز جی بابا قبول۔ ٹھیک ہے؟ ایں زمین نال تے امام حسین نے ڳل کیتی۔ مٹی آکھے میں بے قیمت ہاں، شبیر آہدے، حسین آہدے اوکوں جیڑھا بے قیمت کوں با قیمت بݨا۔ زمین آہدی توں روندی کوئی نہیں، توں تاں ہر نبی روندا ٹرے، میں تاں گھنݨی کوئی نہیں چاہندا۔ جݙاں دی بݨی ہاں ویران ہاں، میں بے قیمت زمین ہاں۔ میرا مولا فرمائے، میں بتول دا پتر ہاں، اڄ 2 محرم، 8 ݙیہاڑے چاہیدن۔ 8 ݙیہاڑاں بعد تیکوں ہر نمازی دی سجدہ گاہ نہ بݨاواں تاں حسین کیوں؟ جی مالک تہاکوں محفوظ رکھے۔ جی بسم اللہ۔ خاکِ شفا جیب وچ ہوئے، ناکام نہ تھیسیں۔ ہک ٻیا نسخہ ہے، تہاݙے حوالے کر چھوڑاں۔ ہتھ ہتھ زمانے میں کوشش کرنا ایہو جی فی الحال عرض کرینداں۔ میرا مولا، میں گھروں نکلدا پئے نا، سفر دا عمل پیا ݙساں۔ گھروں نکلدا پئے نا، خطرے ہی خطرے دہشت گردی دے، زیادہ تھئے اساں لوک۔ توجہ ہے نا بابا؟ سئیں فرمیندے، گھروں نکلدا پئے نا، ہک لقمہ روٹی دا، ہک گرہ، اوندے وچ نمک رکھ کے۔ نمک نال لقمہ کھا کے ٹر پو۔ میں علی ضامن آں، ناکام ہی نہ تھیسیں، شرمندہ ہی نہ تھیسیں۔ توجہ ہے بابا؟ جی تہاݙی زندگی بابا، تہاݙے ٻچیاں دی عمر دراز، تساں کݙاہیں پریشان نہ تھیوو۔ کھا کے شفا دے ڈھیر۔ ٻولو۔ ایں واسطے میرے خیال آصفی صاحب نے لکھا ہے، جݙاں میں مر ونڄاں، میݙے منہ تے لواحقات کربل دی، ایہو ہکو بہانہ ہے خدا کوں منہ ݙکھاوݨ دا۔ ایہو ہکو بہانہ ہے خدا کوں منہ ݙکھاوݨ دا۔ او جنازہ آندا پیا تے مولا آکھے دفن نہ تھی ونڄے۔ یاد ہے نا؟ تے پھر آکھا جو اوہو آندا پئے تے استقبال کر۔ سبحان اللہ، واہ بھائی واہ۔ اس آکھا مولا مرݨ دے بعد کیڑھا عمل کیتا؟ عمل تاں ہوندے جیندے دا، او تاں مر ڳیا۔ مرݨ دے بعد پھر عمل کیسا؟ مولا علی فرمیندن بھل ڳئے۔ نجف دی بجائے کربلا چلے ڳئے۔ اتھوں پیا گزردا ہئی زائرین دا قافلہ۔ بندے پیدل ٹردے پئے ہن تے مٹی تاں اݙدی ہے۔ او مٹی اݙ کے کفن تے ونڄ پئی۔ پڑھݨا سݨݨا وکھری چیز ہے، سمجھݨا وکھری چیز ہے۔ میں ہک ݙیہاڑی جملے تے ٻہہ کے گھر ٻہوں رنا۔ او تاں مٹی اݙی ہے، انہاں کوئی رکھی ہے؟ او تاں اݙی ہے سہی، اݙی تے ڳئی ہے، تے گناہ معاف۔ اساں تاں رکھدے ہیں۔ اگر کوئی اتھوں منیندے تاں ساݙی بخشش واسطے صرف خاک شفا ہی ہوندے۔ ہاں، اتھوں منیندے۔ سائیں نال سچے دل نال رل، سچے دل نال من انہاں کوں۔ خاک شفا ایݙی سوکھی بݨی نہیں۔ جی بسم اللہ۔ میں اگر گھنٹے پڑھاں تو میں کون رکے نہیں، لیکن وطن دے۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ میری نوکری ہو، میری نوکری۔ خاک شفا اوکھی بݨی۔ اکبر دی جوانی لڳی ہے، عباس دے بازو لڳے۔ شبیر دے زخماں دی تاں حد کوئی نہیں۔ مظلوم او زخمی ہے جیندے زخم اچ زخم ہے۔ ٻہوں وݙا زخمی ہے کربلا دا غریب۔ جی بسم اللہ۔ زخمی تاں سارے ہن۔ ٻولو، میکوں منبر حسین دی قسم۔ اے میرے لفظ نہیں، ہک مولا دے مداح دے لفظ ہن۔ او آہدن اکبر دی برچھی نال خاک شفا نہیں بݨی، عباس دے بازو نال نہیں بݨی، علی اصغر دے تیر نال نہیں بݨی۔ ہن مولا دے مداح دے لفظ۔ او پئے آہدن خاک شفا اوں ویلے بݨی ہے جݙاں علی دی دھی کڑیاں پاتی۔ کڑیاں ہن لوہے دیاں، اے ہے عرش دی واسی۔ جݙاں بی بی دیاں تے ڳسنیاں چوں خون دے قطرے زمین تے ڈھٹھن تاں خاک شفا بݨی۔ میں بسم اللہ، میں بسم اللہ، جی بسم اللہ، میں نوکر بابا۔ جی بسم اللہ، میں نوکر بابا، لکھ واری آکھاں۔ خاک شفا دے مالک کوں زندہ کرݨ والی سائیں عالیہ بی بی۔ کربلا تے شام وچ فرق ٻہوں ہے، تیکوں آپ وی پتہ۔ کربلا تے شام، کربلا سوکھا ہے، شام۔ اے تاں مدینے بھیݨ کوں آکھا میݙی ماں۔ بی بی آکھے وت رو نہیں۔ سوکھا محاذ توں گھن، اوکھا میکوں ݙے۔ اوکھا کیویں ݙساواں؟ جیڑھے جاڳدے ٻیٹھے ہو بھائی، سوکھا کیویں ہے؟ کربلا تے شام وچ فرق کتنا ہے؟ فرق کتنا ہے؟ کربلا دے وچ ماواں دے سامݨے پتر مارے نے، شام دے وچ پتر دے سامݨے ماں کوں مارے نے۔ ہائے نہیں آندی تاں نہ کریں۔ ہائے بݨی شبیر واسطے جے کر سڳدا ہے تاں۔ جی جی جی، بسم اللہ، میں نوکر۔ اگر سوکھا لفظ ہے تاں نہ کر ہائے۔ جیں پتر دے سامݨے ماں کوں۔ جی بسم اللہ، کربلا دے وچ بھیݨیں دے سامݨے بھراواں کوں مارن، شام دے وچ بھرا دے سامݨے۔ بڑے بڑے تھکے ٻیٹھے۔ جبر والی ڳالھ تاں نہیں جو میں تھکے ٻیٹھا ہاں، میں ضرور جبر کراں تھوڑے نال۔ بہرحال، چلو ٹھیک ہے، میں مکا ݙینداں۔ مزید لفظ میں چھوڑ ݙتے۔ آخری دمشق دے ٻاہروں۔ بی بی آہدی، میں ٻیڑی دے چار سوال ہن، انہاں چوں ہک چا منو۔ جی کیڑھے چار سوال ہن؟ بی بی آہدی، پہلا سوال ہے، ساکوں بازار نہ ملو۔ ساری زندگی ہے۔ لفظ او آکھاں تے جیڑھا آکھاں نے، اے اگر تیݙے پیو دی شے نہیں، علی دی شے ہے جو بازار بند ہوسی۔ بی بی آہدی، اچھا، نیوݨے ہے بازار، چادراں ݙے۔ یار، چادراں نہیں مل سڳدیاں۔ بی بی آہدی، تریجھا سوال ہے، بتیاں چا بجھا۔ بھائی جان، عورت، جے میں ڳل پردے والی دی، جیکوں اپݨے پردے دی غیرت حیا ہے، میں اس عورت دی ڳل کردا۔ پردے والی عورت، جیکوں اپݨے پردے دا احساس ہے، ایں گھر چوں نکل کے ایں گھر ویسی نا، ہک عورت کوں وہم ہوندے، پردہ دار کوں ہک وہم ہوندے، بھاویں کوئی نہ ہووے، پردہ دار کوں ٹردی جاتے وہم ہوندے، متوں کوئی میکوں ݙیہدا ٻیٹھے۔ ٻولو۔ تساں ݙٹھا ہوسی، شریف پردہ دار کول گزرݨا پووے تے جلدی جلدی ٹر کے، انہاں کوں ٹرݨ دا ݙا ہی بھل ویندے۔ میکوں ممبر دی قسم، بی بی آہدی، اچھا انج کرو، بتیاں بجھا چا۔ آسے پاسے ݙیکھݨ نال تھکاں لاندی تاں ݙیکھ۔ زور تاں سختی تاں نہیں۔ میں جھڑک تاں نہیں ݙتی، میݙے ݙیکھ۔ میں تاں اوہے کݙاں آکھے نہیں مومن۔ میں تاں کوشش کریناں جتنی برداشت کر سڳاں۔ جتنے بندے روندے پئے، بتیاں چا بجھاؤ۔ میں لنگھ ونڄاں۔ اے آہدن بتیاں نہیں بجھ سڳدیاں۔ بی بی آہدی، تہاݙے ہتھ سکھو۔ اے آہدن ہتھ نہیں کھل سڳدے۔ میں ہک مجلس پڑھدا رہنا اختیارات عالیہ تے۔ وقت والے حکم ݙیسو، میں اختیارات عالیہ، شاید میں پڑھی ہووے۔ اختیارات عالیہ، ہر کہیں مظلومیت ݙسی، ظلم ݙسے، اختیارات کہیں نہیں ݙسے۔ ہک میں پوری مجلس اختیارات عالیہ تے پڑھدا۔ جیں بندے دی نگاہ میݙے پاسے، اے بی بی، جنہیں اے چارے ڳلاں آکھے نا، اے چارے نہیں منیندے، اتھاں وت بی بی جلال اچ۔ بی بی آکھے، جے چارے نہیں منیندے تاں میں نہیں ویندی۔ میں تہاݙی کہہ ݙینا۔ جرات ہے تاں میں گھن ونڄو۔ بی بی اختیارات دی پہلی سیڑھی تے قدم رکھے، 11 دی رات۔ اتھاں بی بی اپݨے اختیارات لکھن۔ 11 دی رات جݙاں داخل تھئے، جیڑھا ہتھ ایں کریندا ہئی، ہتھ کھڑ ویندا۔ جیڑھا اکھ چا کے ݙیہدا ہئی، اندھا تھی ویندا۔ اتھاں بی بی آکھیا، لٹو سو لٹی ونڄو، مارو ساݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ لٹ سڳدے ہو، مار سڳدے ہو، اے کہیں دی جرات نہیں جو میݙے قافلے دی کہیں پردہ دار کوں ہتھ لاؤ۔ اے طاقت لاؤ، اے جے میݙے اختیارات نہ ہووے نا تاں میکوں آکھیا میݙے امام پتر دا خیال رکھے۔ جی بسم اللہ میں نوکر، جی بسم اللہ میں نوکر۔ جنہاں بی بی آکھیا نا میں نہیں ویندی، سارے چپ کر ڳئے، قاتل تاں اڳے ݙرے ودے ہن۔ چپ کر ڳئے۔ بی بی آکھیا میں نہیں ویندی، سارے چپ کر ڳئے۔ ہک بھتیجا ہے نا جو نظر لڳ ڳئی۔ ایویں ماں دے قریب آ کھڑے، اماں۔ جی میں سݨ، اماں ٹرݨا پوسی۔ ٹھیک ہے، میں ٹراں تاں کیا ہوسی؟ اماں تساں ٹرو تاں دین بچدا ہے، شریعت بچدی ہے، پردہ بچدا ہے، حیا بچدا ہے، نبیاں دی محنت بچدی ہے، کربلا بچدے۔ اماں بھرا بچدا ہی۔ بی بی آہدی میں ٹراں تاں ہر شے بچدی۔ بی بی آہدی نہ ٹراں تاں ہر شے مکدی۔ بی بی آہدی توں نہ رو میں ٹردی ہاں۔ بی بی آہدی اللہ دی کائنات وچ کوئی نہیں ٹور سڳدا، توں نہ رو میں ٹردی ہاں۔ بی بی the پہلا قدم بازار وچ ہے، مڑ کے ݙٹھے پاݨی مک ڳیا، خون شروع ہو ڳئے۔ بی بی آہدی تیݙی من کے ٹری آں، تیݙی رت کیوں ودھ پئی ہے؟ آہدے اماں توں تاں بابے نال ناویں ٻلیندی، رب ڄاݨے بازار وچوں کیویں گزرسیں۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، تیݙی سوچ توں پہلے پیا مکینداں۔ جی بابا میں نوکر، جیہو جے پرسے ملے ڄاݨدے ہو، جیہو جے مکاݨاں ملیاں۔ علی دی دھی بازار اچ ٹری تے پرسے شروع ہوئے۔ سمجھ انہاں کوں ہے جنہاں ہے کیتا ہے۔ تیکوں اڄ وی سمجھ نہیں آئی، بیبیاں ٹریاں تے پتھر شروع ہوئے۔ تیݙے ٻچیاں دے سمجھاوݨ واسطے پیا آہداں، سر پتھر نہیں، گرم پاݨی ہے۔ آہدی ہے تاں کر ممبر دی قسم، کجھ ملعون عورتاں نے پراݨے کپڑیاں کوں بھا لا کے سٹے۔ بی بی آہدی ہے، میݙے بھرا دے یتیم میݙے نیڑے آ۔ بی بی آہدی، آؤ میݙا سہارا گھنو، میں اجڑ ڳئی ہاں۔ صدقے۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بابا میں نوکر۔ غیرت آلیو، مکیا بازار، آ ڳیا دربار۔ ایݙا سوکھا آیا نہیں جتنا میں جلدی پڑھ چھوڑا ہے۔ غیرت آلیو، جݙاں بی بی بازار مکا کے دربار اچ آئی، میݙا مولا سجاد فرمیندے، جݙاں میݙیاں پھپھیاں آئیاں دربار اچ، جݙاں پہلا قدم آئے، میکوں پتہ نہیں لڳدا علی اکبر دی اماں کیڑھی ہے، علی اصغر دی اماں۔ کوئی ایہو جتنی مکاݨ ملی ہے جو لباس دے رنگ ہی بدل ڳئے۔ ہائے کرنا، ہائے کرنا، ہائے بݨی شبیر واسطے۔ جی بابا میں نوکر، مکیندا پیاں۔ اتھاں کھڑی ہے جتھاں آوݨ دے لائق نہیں۔ اللہ درجات بلند کرے، میݙا بابا صابر حسین شاہ صاحب، او پڑھدے ہوندے ہن، جتھاں بھیݨ کوں گھسݨا چاہیدا ہئی، اتھاں بھرا گھس ڳئے۔ جتھاں حسین کوں آوݨا چاہیدا ہئی، اتھاں کڑیاں پا کے بھیݨ آ کھڑی ہے۔ رو کے آہدی ہے، حسین تیݙے خون دی ضامن ہاں۔ اچھا، اچھا بابا، اچھا بابا۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بسم اللہ میں نوکر، انتظار مکیندا پیاں۔ ٻہوں دیر کھڑیاں رہیاں علی دیاں دھیاں۔ ٻہوں ساری دیر دے بعد سفیر دے نال ملعون ڳلاں ٻیٹھا کریندے، مکیندا بھائی، سفیر دے نال ڳلاں ٻیٹھا کریندے۔ سفیر آہدے، ݙسا قتل کیوں کرائی شبیر کوں؟ اے ملعون ٻیٹھا آہدے جو نماز نہیں پڑھدا۔ تساں کئی بندہ ہائے کیتی، کئی چپ ہو نا۔ میکوں ممبر دی قسم ہے، جݙاں بھیݨ سݨائے، یا جو حسین نماز نہیں پڑھدا۔ نماز نہیں پڑھدا۔ جݙاں آکھے جو نماز نہیں پڑھدا، ایہا ڳل سݨ کے بھیݨ ہک واری ٻیٹھی ہے۔ اے لفظ بابے صابر حسین شاہ دا ہے، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ایہا ڳل سݨ کے ہک واری ٻیٹھی ہے۔ بابے ہوݨی پڑھدے آئے ہن، بھیݨ دھی بݨ کے ٻیٹھی ہے، پتر بݨ کے اٹھی ہے، ہکل مار کے آہدی ہے، ہݨ چپ کرو، میݙے ٻولݨ the time آ ڳئے۔ بی بی آہدی ہے، میں ݙساں جو نماز کیویں پڑھی ہے۔ بی بی آہدی ہے، ضرباں چلدیاں رہیاں، میں ݙیہدی رہی ہاں۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، جی بسم اللہ میں نوکر، میکوں ممبر دی قسم، جیڑھی بابے نال نہیں ٻولیندی، ہݨ یزید نال ٻولی ہے۔ رو رو کے کھڑی آہدی ہے، متاں توں سمجھیں میں بابا کوں دربار وچوں ول ویساں۔ اے فتح خطا نہیں، میݙے ویر دا خون ہے، رل ویساں بچاں۔ تھک ڳئے ہو؟ تساں تھک ڳئے ہو تاں میں تھک ڳیا۔ اساں تاں پڑھݨا ہوندے تہاݙے چہرے کوں ݙیکھ کے۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ادھا بند پڑھ کے ڳل ختم۔ چاہنداں جو آخری بندے تک ویݨ آوے تے ممبر بھائی دے حوالے۔ بس چھوڑ ݙتم جملہ۔ غیرت علی ملعون نے فہرست چائی ہے، فہرست چا کے پڑھݨی شروع کیتی ہے۔ شہیداں دے ناں، قیدݨ بیبیاں دے ناں، جگر سنبھال، میکوں ممبر دی قسم ہے، اوں ناں تے آئے جیڑھا علی اکبر دی اماں دا ناں ہے۔ جیکوں نہیں پتہ میں ݙسینداں، علی اکبر دی اماں یزید دی سکی پھپھی دی دھی ہے۔ جݙاں علی اکبر دی اماں دا ناں پڑھا ہے، ہکل مار کے آہدے، ساݙی غیرت ہے، جلدی کرو، کڑیاں لہاؤ، چادر ݙیو تے میݙے گھر پہنچاؤ۔ اکبر دی اماں ماتم کیتا ہے، یزید ݙیکھ کے آہدی ہے، میکوں بھیݨ نہ سݙ، توں قاتل ہیں، میݙے بس نہ دے۔ اکبر دا کدی بھائیا جشن او منائے ہنوا، لٹوا کے بھیݨ دا پردہ۔ او میکوں بھیݨ نہ سݙ۔ اے معزز سامعین، ہݨ جناب۔